اے پارک دا ہئی ہک حصہ۔ ݙوجھے حصے چ وینے، ونڄ کے ݙوجھے حصے چ ونڄ کے جیڑھا انجوائے کرینے اور ݙکھینے تہاکوں اتھوں the view. ہک تے اتھے عوام دا ہے رش، میکوں جیڑھا ہے ذرا تھوڑی بہت شرم ہی آندی، کیونکہ جیڑھا کیمرہ ݙیہدا نا، میرے طرف تھوڑا جیہاں عجیب نظراں نال ݙیہدا، ایں وجہ توں میکوں تھوڑا عجیب لڳدا ہے۔ اے اساں آ ڳئے ٻئی پارک اچ۔ ݙیکھ گھنو اتھوں دا پارک the view. دربار دے پروں ونڄو نا، اتھوں ملتان دا پرلا شہر نظر آندے۔ ایں پارک دے ایݙے ونڄو، ایں سائیڈ تے او سیڑھیاں لڳیاں پئین۔ اتھے جیڑھا ہے ملتان شہر دی پرلی سائیڈ نظر آندی ہے۔ وینے ملتان شہر دی پرلی سائیڈ ونڄ کے ݙیہدے ہیں اور تہاکوں ݙکھینے ہیں۔ ویڈیو پوری ݙیکھݨ واسطے میرے نال جڑے رہو اور ملتان شہر ݙیکھݨ واسطے ہی میری ویڈیو دے نال جڑے رہو، پوری ݙیکھو، سکپ وغیرہ نہ کرو۔ اے آ ڳئے ہیں سیڑھیاں دے قریب۔ ٻال جیندے ہی ہوون، جیویں ہی ہوون، شرارتی وݙے ہوندن۔ اے ݙیکھ گھنو ٻالاں دے کم، او ݙیکھاں۔ او اوݙے، اوݙے۔ پھل پٹݨ واسطے ٻال پراں ٹپ ڳئی ہے۔ اے ݙیکھو ملتان دی اے سائیڈ، یعنی اے حسین آگاہی والی سائیڈ ملتان دی۔ او جو ݙیکھو ٻال دے کم، کیݙیاں وݙیاں وݙیاں سیخاں بݨیاں ہوئیاں ہن۔ ݙیکھ گھنو، موسم بھی بڑا پیارا ہے، سورج آنکھ مچولی کھیݙدا کھڑے ساݙے نال، ہوا شوا چلی کھڑی ہے ٹھیک ٹھاک، ٹھڈی ہوا۔ دوستو، ہک پارک اچوں نکل کے ٻئی پارک اچ ویندا پیاں۔ سٹیڈیم تے ڳیاں، سٹیڈیم ہائی بند۔ ہݨ جیڑھا ہے پارک اچ ویندا پیاں، ایݙے وی نال آلی اچ۔ اوں توں بعد جیڑھا ہے دربار شریف تے ونڄݨے۔ سامݨے او ݙیکھاں، او کھڑی اتھے ہی۔ ہک تاں بندہ یار چل چل کے تھک ویندے۔ چلو، کرݨا پوندا ہے ول ویوراں واسطے یا ول آکھو کہ یوٹیوبر بݨاوݨ واسطے کریندا ودا ہے۔ چلو، اللہ محنت دا اجر ݙیسی۔ سٹال لڳے ہوئے ہن سارے، کجھ سٹال میں پچھاں چھوڑ آیا، کجھ اے ہن جتیاں تے پتہ نہیں کھڈاوݨے تے پتہ نہیں کیا، گول گپے، دہی بھلے، آئس کریم، اوئے ہر چیز دا سٹال لڳا ہویا ہے۔ چلو، پارک وچ پہنچݨ والے ہیں، محمد بن قاسم پارک۔ ملدے ہیں تہاکوں اندر۔ ایݙے ݙیکھ گھنو اتھوں the local park. دوستو، اندروں تالا لڳا پئے، پارک ہے بند۔ ݙیکھ گھنو، ݙیکھاں۔ اندر ونڄو، اندر دا وزٹ کروں ہا۔ اتھائیں گیٹ کولوں کھڑ کے جیڑھے نظارے ݙیکھݨے پئے ڳئے۔ جہاز کھڑے تھی۔ چلو، بہرحال ڄلدے ہیں دربار شریف تے۔ چلو، دربار شریف تاں کھلی ہے، او سامݨے کھڑی ہے۔ ڄلدے ہیں دربار شریف تے۔ ہاں، چلو، چلو، شروع۔ اذیت اپنی قسمت تھی، اذیت سے نہیں نکلے۔ جدا ہو کر بھی ہم دونوں محبت سے نہیں نکلے۔ انا کے دائرے میں تھے سو اک دوجے کو کھو بیٹھے۔ وہ میرے ساتھ والے چلے گئے، اس لیے ہم تجھے بھی کھو بیٹھے۔ دوستو، راہ اچ بندے ملین میکوں، میکوں آہدن یار ساکوں ولاگ اچ گھنو۔ باقی دربار شریف تے اتھے ڳئے ہیں جلیں، ݙو دوست تہاکوں دربار شریف تے نظر آئے ہوسن، او عرس والی جگہ تے۔ اتھے انہاں میکوں آکھیا کہ بھئی ساکوں جیڑھا ہے ولاگ اچ گھنو، انہاں کوں ولاگ اچ گھدا میں۔ اور اے بھائی ترے ہن، ہک جنے شعر سݨایا ہے، اوں ہی آکھیا میکوں ولاگ اچ گھنو۔ چلو ٹھیک ہے، میں آکھیا کوئی مسئلہ نہیں، گھن گھننے ولاگ اچ، کیونکہ کیمرہ تے میرے ہتھ اچ ہے۔ ایویں۔ دوستو، اندر انٹر ہو ڳیا میں، اور دربار شریف کھڑی ہے، اے گیٹ کھڑے تھیا۔ اگر کیمرہ ہتھ چ ہووے نا، سین بڑے لڳدن یار۔ فیملی ویندی پئی ہے ہک، تے میں ایویں کیمرہ سامݨے لئی ودا ہامی۔ پتہ ہے، او ہتھ ہلیندے، اوکوں لڳے شاید تے ساݙی ویڈیو بݨیندا ودے، یعنی ولاگنگ، جیویں ولاگنگ کریندا ودے۔ جیویں ہی یار سین بڑے لڳدے پئے اڄ تاں۔ اتھے او فیملی جیڑھا ہے، بندے چھوہر آکھݨ پئے ڳئے بھئی جیڑھا تاں ہتھ ہلاوݨ پئے ڳئے، جیویں او پرینک وچ کریندن۔ تے میں آکھیا نہیں یار، میں اپݨی ہے، لہذا ول او جیڑھا سارے کھلݨ پئے ڳئے، فیملی ہے پوری، لہذا ہک قسم دا۔ دوستو، میں انٹر ہو ڳیا اندر۔ اوئے، اڄ تاں سین لڳدے پئے یار سارے۔ پہلے سیکورٹی والے نے روکا ہے، ول اڳوں ہک بندہ آ ڳیا ہے، اوں آکھیا میکوں ولاگ اچ گھنو، اوکوں ولاگ اچ گھدا ہے۔ ول جیڑھا ہے ہک فیملی نال پرینک ہو ڳئی ہے۔ پرینک اس طرح ہویا ہے کہ میں اپݨی ولاگنگ کریندا ودا ہامی تے اوں سمجھا شاید ساݙی ویڈیو بݨیندا پئی، ہتھ ہلایا سی، او پوری فیملی جیڑھا کھل پئی ہے۔ اڳوں آیا سیکورٹی والا، ایں دربار شریف تے آیا۔ اڳوں سیکورٹی والا ٻیٹھا ہئی، اوں آکھیا یار ساݙی ویڈیو نہ بݨا۔ میں آکھیا یار میں اپݨی بݨیندا وداں، اپݨی ولاگنگ کریندا وداں۔ انہاں چلو ٹھیک ہے، اتھاں نہ بݨا، توں اندر ونڄ کے بݨا۔ پتہ نہیں یار، سین لڳدے پئے اڄ تاں۔ چلو بہرحال، ڄلدے ہیں اندر، دربار شریف وچ حاضری ݙیندے ہیں، عصر دی اذان آندی پئی، نماز پڑھدے ہیں، ول جیڑھا ہے تہاکوں ملدے ہیں۔ کبوتر ݙیکھو اتھے، ماشاءاللہ، اللہ دے ولیاں دی دربار تے کبوتر ہی ٻہوں ہن۔ ݙیکھ گھنو۔ سرکار کے گھر میں دانا بھی ڈال کے جاؤ میرے بہن بھائی۔ لنگر نہیں آتے بھائی۔ اے دربار شریف دے کبوتر، اے دربار شریف۔ چلو ڄلدے ہیں اندر، داخل ہونے ہیں۔ پتہ نہیں اندر وینے، اندر ہو کے آہدے، بݨاوݨ ݙیندے نہیں کوئی نہ۔ ایک پیج ہے ڈھیلا، اس پیج میں ہمیں لگتا ہے ڈر۔ انٹر ہو ڳئے۔ ہݨ دوستو، فاتحہ خوانی پڑھدے ہیں، بعد وچ ملدے ہیں تہاکوں۔ چارٹ لڳا ہویا ہے۔ اے ہک چارٹ آئی۔ اے ݙوجھا چارٹ۔ اے جگہ ݙیکھ گھنو، آخری آرام گاہ۔ ایندی تفصیل ٻاہر ونڄ کے ݙسینا۔ پڑھ گھنو۔ دوستو، ٻاہر نکل آئے ہیں۔ جیڑھی جگہ تے میں کھڑا ہے، آخری آرام گاہ، اتھے پہلے آئی شاہ رکن الدین عالم، جیڑھی دربار تے میں پہلے ڳیاں، حاضری ݙتی ہے، انہاں دی دربار آئی۔ او ہن، انہاں دے جیڑھا ہے پوتے ہن، یعنی پتر دے پتر ہن۔ اوئے، ٻہہ ونڄاں یار، تھک پیاں۔ پتر دے پتر ہن، پوترے۔ او انہاں دی دربار، اتھائیں قبر آئی، جیڑھا او تݙاں وقت دا بادشاہ آئے، اوندے خواب وچ آپ آئے، یعنی بہاؤالدین زکریا۔ انہاں نے آکھا کہ میرے پوترے کوں اتھوں کڈھ کے تے ٻئے مقبرے وچ دفن کرو۔ لہذا اے مقبرہ، او جگہ اوویں پئی ہے تھئی، اور مقبرہ آپ دا جیڑھا ہے حضور شاہ رکن الدین عالم دا، او مقبرہ اݙے بݨایا ہئی۔ کہیں وقت بادشاہ واسطے بݨا کھڑا ہئی۔ تاں جیویں خواب آیا، انہیں اپݨا مقبرہ جیڑھا ہے حضور شاہ رکن الدین عالم کوں ݙے ݙتا۔ ٹھیک ہے، ٻاہر the view ݙکھینے تہاکوں اتھوں۔ ول جیڑھے اذان آندی پئی، نماز پڑھدے ہیں، ول اڳاں ݙیہدے ہیں کیا لائحہ عمل کرݨا ہے، ول ملدے ہیں تہاکوں اوں توں بعد۔ پہلے ویو ݙیکھو ایں دربار شریف دا۔